أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل بس إن قرآن الفجر إن ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا.
الله عليك. الله سيدك الله. ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا.
يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا مسغبة والذين كفروا بآياتنا أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الله سبحانه. بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم قل يا لا أعبد ما تعبدون قل سبحان الله. ما شاء الله جزاك الله. अल्लाह तबारक व तआला कारी साहब को जज़ाए खैर अता फरमाए। बेहतरीन और खूबसूरत अंदाज में तिलावत कुरान करीम फरमा रहे थे फज़ीलत शेख मोहतरम कारी सईदुल्लाह सईद हफ़िज़हुल्लाह तआला। अब मैं दावत खिताब देता हूँ आलम इस्लाम के स्कॉलर फज़ीलत शेख मोहतरम जनाब प्रोफेसर डॉक्टर अब्दुर्रज़्ज़ाक़ साजिद साहब हफ़िज़हुल्लाह तआला नाज़िल मदीना यूनिवर्सिटी आपके सामने खिताब फरमाएंगे।